وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصلي عليه. تمام دوستاں بزرگاں نوجواناں نو اہل اسلام نو تمام مومنین نو اہلیان شرفپور شریف نو اج دی یہ خوبصورت روحانی وجدانی اج دی یہ تقریب اج دا یہ پروگرام جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ شیر خدا مولا مشکل کشا سیدنا حسنین کریمین دے بابا پاک بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے سر دے تاج اور نبی مکرم محمد عربی صلی اللہ علیہ وسلم دے چچا زاد اور انہوں نے دماد اور نوجوانوں وچوں سب تو پہلے جنہوں نے دین اسلام دا پرچم بلند کیتا اور کیا شان پائی کہ آپ دی ولادت با سعادت اللہ دی خاص رحمت نال خانہ کعبہ دے اندر ظہور ہویا. اس تو وڈی شان کسے دی ہو سکتی ہے؟ اور میرے نبی پاک دا فرمانے پاک کہ اگر میں علم کا شہر ہوں تو سیدنا علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ اس کا دروازہ ہے. آج دی انہاں دا ولادت دا انہاں دی پیدائش پاک دا جشن دا پروگرام ਤੁਹਾਨੂੰ ਸਭ ਨੂੰ ਅਹਿਲਿਆਨੇ ਸ਼ਰਤਪੁਰ ਨੂੰ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ ਤਮਾਮ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ. ਔਰ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੂੰ ਔਰ ਬਾਕੀ ਜਿੰਨੇ ਵੀ ਸਟੇਜ 'ਤੇ ਸਾਡੇ ਨਾਲ ਦੋਸਤ ਖੜ੍ਹੇ ਨੇ ਔਰ ਪੰਡਾਲ 'ਚ ਮੌਜੂਦ ਨੇ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਜਾ ਰਹੀ ਹੈ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਦੇ ਜ਼ਰੀਏ ਤਮਾਮ ਨੂੰ ਸੈਯਦਨਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ مولا شیر خدا دی ولادت مبارک ہوئے.